اي ڀاڳ ڀري، او ڀاڳ ڀري، اي منهنجو وينچڻ جو ته پاڻي رک. اي اهو ٻيو هفتو ٿيو آ اڃا وينتو ڪونهي آ. السلام عليڪم بابا. وعليڪم السلام. آء اهو ڳالهه اها ٿي پڇي بچو توهان جڏهن شادي ڪئي هئي تڏهن گهڻي عمر هئي اوهان جي؟ بچين آئون جڏهن 16 سال جو هوس تڏهن منهنجي شادي ٿي وئي. 16 سال ۾؟ هي سلام آ منهنجي ڏاڏا کي. وعليڪم السلام. واقعي پراڻو وقت ڀلو هوندو هو. ويسي بابا آئون هڪڙي ڳالهه ٿو ڪريان ته آئون 22 سالن جو ٿي ويو آهيان. ها پٽ مون کي نظر اچي پيو. مون کي نظر اچي پيو پٽ. آئون ڏسان پيو. ها ٻي هڪڙي ڳالهه او ڪون مون سان گڏ جيڪو ڇوڪرو پڙهندو هو فرحان نالي سان ها مون کان 2 سال ننڍو به هو ها هينئر هن وي وي آئي پي وڏي شادي ڪئي. ها اي واه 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 واه. مون کي ڇڏي نه سڀن شادي ڪري ڇڏي. منهنجو هڪڙو منهنجو جيڪو دوست هوندو هو نه همسفر ان ڇا ڪيو ان جا پٽ 25 25 سالن جا به ٿي ويا. او 25 25 سالن جا پوء به ان ڇا ڪيو ٻي شادي ڪئي. ٻي شادي ان عمر ۾ ڪئي. ها مون کان پوڙهو آهي. صفا او مان ته مڙئي ٿورو پيو لڏان. هو يڪو هيٺان مٿان سڀ پيا لڏن. ٻانهون ٽنگون سڀ پيون لڏن ان جون. پوء به شادي ٻي ڪئي.